ڏسن پيا ناظرين جيڪي ڏسن پيا انهن کي به جيڪا تازي جيڪا صورتحال جيڪا هاڻي اچڻ واري آهي اليڪشن جي حوالي سان يا مھانگائي جيڪا ٿي آهي ان جي حوالي سان يا جيڪو سياسي يا سماجي يا معاشرتي جيڪا عڪاسي جيڪا سائين پنهنجي شاعري ۾ جيڪا ڪئي آهي ان جي حوالي سائين جمال مراد کي گذارش ڪنداسين ته هو پنهنجو ان حوالي سان جيڪڏهن ان جو ڪو ڪا شاعري لکيل آهي ڪا تخليق ڪيل آهي ته هو اسان جي پنهنجي ناظرين کي ٻڌائي ته سندس مهرباني ٿيندي. سائين مهرباني. منهنجي هڪ هڪ لفظ جو ڏي لالچي ليڊر جواب منهنجي هڪ هڪ لفظ جو ڏي لالچي ليڊر جواب بند ڪر تقرير پنهنجي کوڙ ٿيو تنهنجو خطاب ڪالهه ڪهڙا ڪم ڪيا تو ناهي تو تي ڀروسو ڪالهه ڪهڙا ڪم ڪيا تو ناهي تو تي ڀروسو ڪو به ڪونهي دين تنهنجو آهين ڪاسا ئي ڪساب بند ڪر تقرير پنهنجي کوڙ ٿيو تنهنجو خطاب هي گٽر هي گند ڪچرو روڊ هي رستا ڏسو هي گٽر هي گند ڪچرو روڊ هي رستا ڏسو ڪهڙي منهن سان آيو آهين اڄ اسان وٽ تون جناب منهنجي هڪ هڪ لفظ جو ڏي لالچي ليڊر جواب چار ڀيرا تو اسان کي آ بنايو بيوقوف چار ڀيرا تو اسان کي آ بنايو بي وقوف ماس ماڻهن جو پچائي تو ڪيو قيمو ڪباب منهنجي هڪ هڪ لفظ جو ڏي لالچي ليڊر جواب تنهنجي ليڊر شپ منجهان نقصان ٿيو آ قوم جو تنهنجي ليڊر شپ منجهان نقصان ٿيو آ قوم جو ڪنهن نه ڪنهن ڏينهن تو مٿي بس نيٺ اچڻو آ عذاب منهنجي هڪ هڪ لفظ جو ڏي لالچي ليڊر جواب. جنگ توسان آهي جڳ جي ڪي نه هڪڙو آ جمال جنگ توسان آهي جڳ جي ڪي نه هڪڙو آ جمال ان مڪر ۾ تون مداري ڪو نه ٿيندين ڪامياب منهنجي هڪ هڪ لفظ جو ڏي لالچي ليڊر جواب بند ڪر تقرير پنهنجي کوڙ ٿيو تنهنجو ڪتاب.